ڏسو ها پيلا آ جواب کي کولي ڏسو آ ڇڪو باقي سڀ ڦڪو. اڙي سڙي ڪونه پوندي ڇڪيو تري اٿئي تري ڏي مون کي. ها. هاشو صالح اڃا ڪچو آهي. شهر مان ٻه پئسا کڻي آيو آهي پاڻ فقران کي ڌڪ ڪرائڻ لاء. هي ڏس اچئي ٿو ڇڪو. ها پئجي ويو ڇڪو. ڪونهي صالح رانديگر آ نه ته جيڪو ڪمائي ٿو سو لٽائي ڇو. اڙي ڇڏيو انهن اجاين ڳالهين کي، هٿ هلايو، انهي نال مان پورت ڪرڻي آ، اڄ ڇنڇر جو ڏينهن آ. صوبيدار جاڙي خان جو ماڻهو اوڳاڙي ڪرڻ ايندو. ها ڀورا خان سڀ خبر اٿئون پر ڇا ڪيون دل پشوري پيا ڪيون. ڪيئن؟ ها بلڪل. هاڻي ته ڀاڻي به گهر اچي ويو آهي. ماڻهي جي ۽ تنهنجي هيڪلائي به لهي پئي هوندي. ها ماسي، پر ادا ته گهر تي پيو ٻوهارو ڦيري. سو وري ڪيئن؟ ماسي، امان کي جيڪي واٽ الاهه جي 3000 ملن ٿا نه، اهي به کائي ويو. پر هاڻي ضد ڪيو ويٺو آ ته ٻڪري به وڪڻان. ۽ ڇو؟ پاڻ شهر واري ڪارخاني مان ڪمائي ڪونه آيو ڇا؟ جيڪو ڪمائي نه، لوفر پستول ڏيکاري ڦري ويس. آئي مٺيس، ويچاري کان ڦر ٿي وئي. هائو اما، اها جاٿي ڪاٿي ڦر ڦر لڳي پئي آ. پر هاڻي ٻڪري وڪڻي ڇا ڪندو؟ چوي ٿو مانجڻي ڪڍندس، شهر ڪونه ويندس، هتي ئي رهندس. ها اما، اهو ته ڏاڍو چڱو، جي ڌنڌو ڪندو ته سکيو ٽڪر کائيندو. پرچن شال پنهوار او پرچن شال پنهوار ڍولا مارو موسيٰ پرچن شال پنهوار. ڪو پرچندس ڪو نه پرچندس ڪو نه پرچندس. ڇو جهونا جانو ڪهڙي مون تنهنجي پڇ تي لت ڏني آ. مون کي پڇ ڪونهي. مون کي خبر آهي ته تون برفاني باندرن ۾ پڇ ڪٽيل جانور هين پر منهنجي پٺيون ڇو پيو هين؟ اڙي ڳالهه ته ٻڌ، تو منهنجي نالي ڪيل ٻانهن ان ڦتوء ڦنجهه جي پٽ کي پرڻائي ڇڏي ۽ تو منهنجي نياڻيء جو سڱ هن دودي دوکيباز جي پٽ سان ڪرائي. اڃا چوين ٿو ته توسان پرچان، اري توکي ته ٺپ ماريندس. هي رڳو منهنجي ٻانهن ٺيڪ هجي. هاڻي اهي بتالي ڳالهيون نه ڪر، مس گهران نڪرڻ جهڙو ٿيو هين. سو بچايو ميرن جي واري واري بندوق جو بار کنيو اٿئي، ڪٿي ڪلهو نه نڪري پوئي. اڙي ماٺ ڪر، هي هٿيار مڙسن جو شان آ، اسان جي ستن پيڙهين کان اسان جي گهر ۾ بندوق پئي آهي. هاڻي هن بندوق سان توکي، کٽوء کي ۽ ان جي پٽ اشرف کي قتل ڪندس. ڀلي ٽي ٽي خون ڪندين، سي به هن ست پيڙهيائي بندوق سان. اي جهونا ڏاهو ٿي ڏاهو ٿي ٻيلي، اڄڪلهه ڪارتوس مهانگا اٿئي. اڙي ته مون چريو ڪو ٿوري ڏٺو ٿي مون کي. توهان ٽنهي کي قطار ۾ بيهاري ائين ڪڍي هڪ ڪارتوس هڻندس ٽنهي کي ها. تون ڪهڙو سي اين جي پمپ هين جو اسان کي قطار ۾ بيهڻو پوندو. سڌر جهونا سڌر. سڌرڻ وارو وقت گذري ويو. ها هاڻي جنگ ٿيندي جنگ. ڀلا جهونا مامي دودي جي پٽ ڀلي ڏني کي به ماريندين؟ نه اهو منهنجو ناٺي آ. اتي نياڻيء جو خيال اچئي ٿو، باقي ميرڻ ملنگ جي ڌيء جو سک نه ٿو وڻئي، ها؟ اهو عزت جو سوال آ. غيرت کي گهاء آ ۽ موت منهنجو مقدر آ. بس جهونا، سمجهان ٿو ته ڪرين ته گدو گدو پيو ٿو، پر ٿي سگهي ٿو اهو نيڪ ڪم منهنجي هٿان ٿئي. توکي ريل ۾ چاڙهي 50 رپيا پوليس واري کي ڏيندس، وڃي ڪوٽڙي اڇليندئي، پريون گدو پري نه ٿئي. سمجهي؟ ڏيري بندا ڏئي وڃ نالي الله جي. ڏيري بندا هن معذور محتاج کي. او سخي! ڏئي وڃ ايڏي دير. ميرڻ موالي، هي وري ڇا؟ ڇا وري ڇا؟ اڙي تون پني پيو. اڙي ٻيو وري ڇا؟ چوويهه ڌاڙو پنهنجي وس ۾ ته نه آهي نه. اڙي نڀاڳا تو ته نشا پتا ڇڏي ڏنا هئا، وري ڇا لاء ٿو پني؟ ميان منو، بروبر نشا پتا ڇڏي نه اٿم، پر وري فقيراڻي پيالي تي هريو آهيان. ڪهڙو فقيراڻو پيالو؟ اها ازائي ڀنگ جو ڪونڊو، اهو فقيراڻو پيالو. اڙي هيڏي منو، هي ڪهڙو کيٽرو ڪيو ويٺا آهيو؟ ميرڻ ملنگ پنڻ سکيو آ. اڙي اهو وري ڇو؟ چوي پيو ته ڀنگ جي فقيراڻي نشي لاء هي ڪاروبار شروع ڪيو اٿم. گهوڙا! ڀنگ ته اميراڻو نشو اٿئي. وڏا وڏا ماڻهو وڏين وڏين گاڏين ۾ اهي ڪولر ڀريو کنيو وتن. بس ڀلي ڇا ڪجي، سڀ بار سر تان لاٿاسين. هاڻي مڙئي چڪڙو پي آنڊا ساوا ٿا ڪيون بابا. چپ ڪري ڪو ٻڌي نه وٺي. انهي پيالي جو نالو نه وٺجانء. ڳرا ماڻهو ٿا پين ڳرا. بابا هي بادشاهي شوق اٿئي، تون ملنگ ماڻهو کوڙو ئي نٿو لڳين. ماٺ ڪري مانيء جو موالي ٿي. پيو گهم پيو، ها ان جي ٻيڙي ٻوڙ. يار وتايا گهڻيون ئي توبهه زاريون ڪيون سين پر. هو چوندا ناهن ته هيرائي جي هير ٽنگ ڀڳي به نه لهي بابا. پر هڪڙي ڳالهه اٿئي مامي فتوح ۽ اشرف کي خوار نه ڪر، اهي نشا پتا ڇڏ، سڌو ٿي. سالي ائين تري ڪانه پوندئي، هاڻ ڏس ته ڪيئن ٿي تري پوي. ڀورا خان، پئسا سڀارائي ڇڏيم. وڏا، همراهه کي صفا نڀاڳ کنيو بيٺو آ. ٻن ٽن ڏينهن ۾ ڀنگ جو ڏنڊو ٿي ويو آ. خير آ، اهو هار جيت راند جو ڪم آ. اڄ هاريو اٿس، سڀاڻي کٽيندو. ان آسري گوڏن ڀر ڪرائي ڇڏيو آ ڀورا خان. خير تون ڳالهه ڪر، آئون ڇا ڪيان؟ مڙئي ڀاڙو خرچ ڏي ته گهر ڀيڙو ٿيان. اهو نال پاٿاري جو رواج آ ته کٽل کي گهر پهچائجي. پنجن پيڙهين کان جوئاري آهيان، اهو مون کي نه سيکار. اچي وٺ ڀاڙو، هاڻ هلڻي ڪر. صالح، هاڻ اچي ته کيسا ڀريو اچجان، انهن ڏهن پندرهن مان ڪجهه به ڪونه ٿيندئي. اڙي پنڻ تي زور گهٽ ڪر. هلو دعا ڪرڻ. اما، ادو الائي سڄو ڏينهن ڇا ڪندو ٿو وتي؟ امڙ، مون کي لڳي ٿو ته منهنجي ٻچڙي کي شهر وارن ڪارو جادو ڪيو آ، تڏهن ته گهر ۾ سک ئي نٿو اچيس. اما، ڪارو جادو؟ ڇا جادو ڪارو ٿيندو آهي؟ وڏيري ناٿي خان نانگاڻيء جي منهن جهڙو؟ تون ته ماٺ ڪر. وڏيرو پاڻ ڪارو جادو آهي، پر جادو ڳاڙهو، ڦڪو ۽ سائو به ٿيندو آهي. بسم الله، منهنجو ٻچڙو اچي ويو آهي. ڇو ادا، تنهنجو منهن ڏڌل ٻڪري جهڙو ٿي پيو آهي؟ بس مٿي ۾ رڳو سور آ. ادا، مون کي ته بک جو وٽ ٿو لڳي. ابا، ماني ڏئين؟ ڇا آهي ماني ۾ امان؟ ابا، سري جو ساڳ ۽ ماني آهي. نه نه، مون کي ساڳ ناهي کائڻو. ادا، شهر جا ڪمچا هتي پاڻ غريبن وٽ ڪٿان آيا؟ صبح جو ٻڪري وڪڻان، پوء الله مالڪ آ، سڀ ڪجهه ٿي ويندو. آئون پنهنجي ٻڪري وڪڻڻ لاء ڪونه ڏينديس. ماسي، ان ڳالهه کي ڇڏ، منهنجي ڳالهه ٻڌ. ادو ساليون منهنجي ٻڪري ٿو وڪڻي. اي اما، پر تو ته چيو ته هو مانڊڙي ٿو کولي پيو. وري ٻڪريء وڪڻڻ جو شوق ڪيئن ٿيس؟ ماسي، الائي ڇا ٿو ڪري، پر مون ته ٻڪري پورهيا ڪري ورتي آهي. هاڻي وڃي ٻڪري وڪڻندو. ماڻهي نه ٿي جهليس. اما ته جهلي پئي، پر اما کي ٿيلها ڏئي ٻڪري ڪاهي ويو. اي گهوڙا، ماء کي ٿيلها ڏنا اٿئي. صفا ڪو نافرمان آ، جيڪو ماء جو حياء نه ڪري، ان کي ٻه ٻوٿ ۾ هڪ ڪياڙيء جو. مان ٿي وتائي کي چوان، پاڻهي ٿو سڌو ڪريس. ٻڪري ڪاڏي ڪاهيو ٿو وڃين؟ چاچا هلو، وڪڻان ٿو تون وٺندين؟ نه ابا، باقي ها ڪڪڙو هجي ته ٻي ڳالهه آ. باقي بابا هي ٻڪري ٺڪري وٺڻ جو پاڻ کي ڪو به شوق ڪونه اٿئي. اڙي تون کپائين ڇو ٿو؟ ماء بيمار اٿئي يا ڪا ڀيڻ بيمار اٿئي؟ نه نه اهڙي ڳالهه ڪانهي. اڙي ڀلا ڪو پيٽ ۾ وٽ پيو اٿئي ڇا؟ نه نه ائين به ناهي. اڙي نڀاڳا توکي ڪهڙي کٽي کنيو آ جو اهو اڌ پاء کير جو به ٿو وڃائين. اڙي شهر مان ته پائي به ڪونه ڪمايائين ۽ هاڻي اچي گهر کي لڳو آهين. ڪلهه رلهيون پئي گهر جون کپائي ۽ اڄ وري ٻڪري ٿو پيو کپائين وتان ٻڪري ٿو پيو کپائين. اڙي هيڏي صالح سونگڙي اها ٻڪري ڳوٺ جي گهٽين ۾ ڪاهيو کيل تماشو پيو ماڻهن کي ڏيکاري. پر کيل تماشي ڏيکارڻ جي لاء ڀولڙي جي ضرورت هوندي آهي. اهو تو وٽ ڪونهي ڪو ڀانيان ٿو پاڻ ڀولڙو ٿيندين. بس وتايا، تنهنجو ڇا وڃي؟ ۽ ٻڪري ته پنهنجي ٿو کپايان نه، تنهنجي ته ناهي نه. اڙي هيء ٻڪري نه تنهنجي آ نه منهنجي آ، هيء ٻڪري تنهنجي نياڻي ڀيڻ جي آ. نڀاڳا، ماء کي ڌڪا ڏئي هيء ٻڪري ڪاهي آيو آ. ٻڏي نٿو مرين؟ ماء به منهنجي، ڀيڻ به منهنجي، تنهنجو ڇا وڃي؟ اڙي سالو، ماء ته ماء آهي، سڀني جي ماء آهي. توکان هيء ٻڪري ڳوٺ ۾ ڪير ڪونه وٺندو. هل سويل هيء ٻڪري گهر ٻڌ، هل. بس ڪر، آيو آهين سڀني جي طرفداري ڪرڻ. آئون وڏو ڊگهو ماڻهو آهيان. چنڊو ماء سان ٿو وڙهي. اڙي ماڻهو شهر مان ڪمايو اچن، تون هٿين خالي گهر ڦرڻ لاء هتي اچي پهتو آهين. چوانس تيلوء کي ته پاڪي کڻي اهو مٿي جا وار ۽ ڀيرون، ها اهي شهپر يا ڏاڙهي سڀئي ڪوڙي ڪري ناس. اڙي وتايا منٽ ٿو ڪيانس منٽ، اصل ڪورو ڪانگ ٿو ٺاهيانس، اهڙا نڀاڳا ته مون ڪئين ڪوڙي ڇڏيا. چئو ته دسي ڇاتي تي چڙهي وڃانس، استاد علو تيسين ڪوڙي وٺيس، چنڊو ماء سان ٿو وڙهي. اڙي هل هتان، ڄائين نه ڏنڊي جي ڄر، هين. نه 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 مار نه مار، وڃان ٿو وڃان ٿو. ڀورا خان، مون کي قرض کپي. گهڻو قرض بابا؟ 2 لک. ڇو ته مون کي يڪي هار جو پلئه ڪرڻو آهي نه، مون کي 2 لک کپن. جي اهي به هاري وئين ته پوء؟ نه نه، ائين ڪونه ٿيندو، ضرور مان کٽيندس. صالح خان، هارڻ کٽڻ ته پيو هلندو. ڳالهه اها آهي ته 2 لک هاريندين ته قرض آخر ڏيندين ڪٿان؟ ها ها، ٿي ويندو. اهو ئي ته پڇان ٿو ڪيئن؟ مون کي ته خبر آهي تو وٽ ته ڪجهه به ڪونهي، نه ٻني نه ٻارو. ماء تنهنجي زڪوات وٺي ۽ ڀيڻ اها ليوس به. 2 لک ته آهن، آخر اهي ڪيئن واپس ايندا وياج جدا. کٽيندس، هر حال ۾ کٽيندس. ها. رانديگر آهين ته توکي ضمانت ڏيڻي پوندي. ڀورا خان، منهنجو سر حاضر آ. تنهنجي سر مان جتيون به ڪونه ٺاراهيندس. هي ڪاروبار آ. ضمانت ڏي ۽ قرض کڻ. اهو ڇورو صالح سونگڙي الائي ڪهڙي مرض ۾ ورتل آ. گهر جا سڀ ٽپڙ، رلهيون، ڪڪڙ، ڪتا سڀ کپائي ڇڏيائين. اڄ اسين نه هجون ها نه ته ڀيڻ واري ٻڪري به کپاوئي ها. ٻيلي وتايا، اسان هن کي نشو پتو ڪندي ڪونه ڏٺو آ. ٻي خبر خدا کي. ڀلو ڀلو ٻئي محترمين مخلص مهمان نواز تشريف فرما آهن. ميان منو، هي ڀلا ڳور پٽ کي سٿڻ پارائي ڪنهن موڪليو آ؟ الاهي وتايا، باقي پڪ سان نڪتو ڪنهن کڏ مان آهي. پاڻهي ئي ٻڌائيندو ته ڪٿان ڪيئن آيو آهي، ڇو آيو آهي، ڇا لاء آيو آهي. مان آهيان بادل بوبڪائي، ڪانگل طوطائي جو سڳو ڀاء. عرض ڪيو اٿم، ڪانگل طوطائي منهنجو ڀاء آ. جنهن ڏسيو مون کي داء آ. سڪ وارن جي سلامن تي هليا آياسين. پرت وارن جي پيغامن تي هليا آياسين. دل چيو ڪڪڙ ڪهي جيڪي مهمانيون ڪن. اهڙن ڪوڪڙين جي نياپن تي هليا آياسين. مار پوئي تنهنجون اهي اڌ انڌيون اکيون به استاد علو واري ڪڪڙ تي. اڙي ميان منو تون فڪر نه ڪر. هن کي ٿوماريو ۽ گوبيء جو ٻوڙ کارائينداسين. هن جي ڀاء هن ڪانگل طوطائيء مون سان گهٽ ڪانه ڪئي، وڏي جٺ ڪئي انهيء مون سان. بس وتايا بس، هاڻي کاريون کٽيون نه کول، ٻوليون مٺيون ڪي ٻول، پاڻ توکان ادي جي غلطيء جي معافي وٺڻ آيا آهيون. معافيء جي ڳالهه نه ڪر، پنهنجي دل صاف آ، مڙئي توکي ميار ڏنم. خير آ، پر ڀاء وانگر لڳي ٿو تون به نڪ جو پڪو آهين. نڪ تي به طبع آزمائي ڪئي اٿم. هڪڙو ڏيڍ سئو بندن جو نظم نڪ جي شان ۾ لکيو اٿم، عرض ڪيو اٿم. ماٺ ڪر چپ ڪر. تو واري شاعري ٻڌڻ کان بهتر آ ته مان ٻوڙو ٿي وڃان. بس شل ڪو ڪوٽيا ڏي منهن هجئي پٺاڻ اکروٽ وات ۾ وجهي ته خبر پوئي. پر پهرين کاڌي پيتي جو ڪو بلو ته ڪريو نه. اسين اڳي ئي ويچار ۾ هئاسين ته اهو صالح سونگڙي الائي ڇا تي هريو آ، هڻي گهر ئي ٻوهاري ڇڏيو اٿس. اهو صالح سونگڙي جيڪو شهر ۾ ڇولا کپائيندو نه، اهو ته جواري آ. اڙي واهه جي خبر پئي ٻيو.